مسلمان تڪليف برداشت ڪري. مري وڃان گهر وارن قبر ۾ نه سمهيو سڌو پهريون پکو هڻائي. مان بيٺو آهيان گرميء ۾ هيڏا آٿر ماتا. هاء. پاڻ فرمائي جنهن روزيدار کي ڍؤ ڪرائي، سقاه الله من حوض، الله ان کي مان محمد جي حوض جو پاڻي پياريندس. يا رسول الله صلي الله سائين گهاري وارا پڇن ٿا توهان جو حوض ڪهڙو آ؟ فرمايو انا اعطيناک الڪوثر، ان جو نالو حوض ڪوثر آ، ان جو پاڻي کير کان وڌيڪ اڇو، ماکيء کان وڌيڪ مٺو، لا يظماء حتي يدخل الجنه، منهنجا امتي هڪڙو گلاس پيئندا 50,000 سال اڃ ڪانه لڳندي. پاڻي ٻه بالا اٿو کاري وارو، هڪڙو جنت ۾ آ حوض ڪوثر، ٻيو مڪي پاڪ ۾ آ آب زمزم. هي وري ڇا چوندو شهر وڃي ٿو ها منهنجي لاء منٽل واٽر ته وٺيو اچجان منٽل واٽر پي پي چريا ٿي ويا خدا جو قسم هاڻي بولو نه جج فيصلو ڪري ڪراچي ڪاليج روڊ تي مدينه مسجد شهيد ڪيو ڪاڙ پڇائي پهرين آ جج تنهنجو فيصلو دعا ڪيو ته ان جج کي ڪو بلوچ عمر ڪري. ها بلوچ به چانڊيو هجي. ته چانڊيا چانڊيا. ها وڏو ڳائڻو به چانڊيو هو. وڏو ڌاڙيل به چانڊيو هو. وڏو عالم به چانڊيو هو. ٻير وارن جو استاد حضرت مولانا عبدالله چانڊيو. ها. ان چاچي صاحب کي هڪڙي همراهه چيو، پٽ ڄائو آ ستن مهينن ۾، ڄمڻ ته نون ۾ کپي پر ڇوري قتل ڪئي آ. نالو ڇا رکان؟ چي نالو رکيس راڪيٽ. چيس راڪيٽ ڇو؟ چي نون مهينن جو سفر ستن ۾ ڪيو اٿئي ته راڪيٽ. اڄ ته ڇوڪرا ميچ ۾ نالا. هاڻي مان حيدرآباد هڪڙي ڇوڪري کان پڇيو نالو ڇا اٿئي؟ چي سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو چي بادل، منهنجو ٽئين ڀاء جو چي برسات. منهنجو ڀاء ماڻهيء جو نالو کيمڻو هوندو. نالا ڀلا رکو، خير اسماء ڪله. ڀلو پاڻي ڪم کي پاڪ. مسجد ته وڻي ئي نٿي نه. ٻيا ڇڏي مدينه ٻيا ڇڏي مدينه. بس ڪر کدڙا. رياست مدينه حضرت عمر ٺاهي. 5000 مسجدون ٺهرايون. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. صحابه جا نوڪر ڏاڍو چئو سبحان 5000 مسجدون حضرت عمر هڪ هڪ مسجد ۾ قاري رکي، عالم رکي، قاري ٻچن کي قرآن پڙهائي، عالم عشاء کان پوء درس ڏي، رپورٽ وٺي ته فلاڻي مسجد ۾ هاء قرآن جو درس ٿيندو آ، گهڻا ماڻهو ٿا اچن؟ چيو 18,000 ماڻهو محمد جي قرآن جو درس ٻڌن ٿا. جڏهن مسجد شهيد ڪيو، تارڪ صاحب اهڙي. هڪڙي همراهه کي جج ڏني سزا. 13 سالن کان پوء فيصلو ٻڌائين. ڪيس به معمولي. ته ڪراڙي هٿ کڻي جج کي چيو، الا ڪندو ته پوليس وارو ٿيندين. جج جو پوليس وارا منهنجي پيرن ۾ پيا. پوڙهي چيو، نه، پوليس توکان مٿي آهي، تون ڪجهه به نه. چي ڪيئن؟ چي معمولي ڪيس ۾ توکي 13 سال لڳا، پوليس واري مون کي چيو 5000 ڏي ته معاملو هتي جو هتي ختم. مسجد عبادت جي جاء آهي. مسجد ۾ قرآن پڙهبو، نماز پڙهبي، ذڪر ٿيندو، تلاوت ٿيندي، جمعا ٿيندا، تراويحون ٿينديون، اعتڪاف ٿيندو. مسجد عبادت جي جاء آهي، پارڪ عشق جي جاء آهي. هتان گهاري وارن جو پارڪ مشهور آهي، جتي ڇورا تهجد پڙهندا آهن، شراب پڙهندا آهن. هٿ هٿ ۾ ڏئي اڄ توکي ٻڌايان. بي حيائيء جا سبق ٿا پڙهايو. مسجد مسجد نبي سائين جي معراج جي شروعات مسجد ۾ اسرا بعبده. من المسجد الحرام الى المسجد الاقصى. سڄا ڏينهن رجب معراج ويو، اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو، ڇٽي پيرن ۾ مٿي عرش تي ويو. عاشق رسول الله چيو سبحان الله. ڌاري.